Bonjour à tous et bienvenue sur ma chaîne Idylle Historien. J'espère que vous allez bien. Aujourd'hui, on se retrouve ensemble pour réaliser un sponge cake ou le gâteau éponge. Ce gâteau, il est vraiment léger et hyper moelleux. Vous pouvez l'utiliser pour la réalisation de vos gâteaux d'anniversaire. سلام، مرحبا بكم معي في القناة. نتمنى ان شاء الله تكونوا بخير. اليوم راح نتقاسم معاكم ان شاء الله الوصفة تاع الكيك الاسفنجي اللي سموه سبونج كيك. هذه الكيكة تجي فريمون خفيفة وتجي مشربة اللي تقدروا تستعملوها كقاعدة اللاير كيك، ديروا بها الكيكات تاع عيد الميلاد. انا نستعملها خاصه كي يكون دايره الحشو تاع الفواكه، تجي فريمون بنينه بيه. وفي هذا الفيديو راح نوري لكم كيفاش جاتني بنفس المقادير، كيفاش طيبتها في المول تاع 18 سنتيمتر وكيفاش جاتني في المول تاع 15 سنتيمتر بنفس المقادير. وراح نوري لكم تاني كيفاش تخرج لكم هكذا ماشي محروقه في الجناب. Pour cette recette, on aura besoin de 6 œufs. بالنسبه للوصفه نحتاج 6 حبات بيض كاملين، 180 غرام de sucre، 180 غرام تاع سكر، 210 غرام de farine type 45، 210 غرام نتاع فرينة، une pincée de sel قرصة تاع ملح، une cuillère à soupe de vinaigre blanc، ملعقة كبيرة تاع خل أبيض، un sachet de sucre vanillé que vous pouvez remplacer avec la vanille en liquide، et une cuillère à café de levure chimique. لا تدو يا السكر تاع الفاني يا تدو لا فاني تكون سائلة ولا تاع الغبرة. وعندي ملعقة صغيرة تاع خميرة الحلويات، 30 مل de l'huile et 60 ml de lait fermenté. عندي 30 مل تاع زيت و 60 مل تاع حليب. Voilà, on va commencer la recette. Ici, je viens de mélanger l'huile avec le lait et la cuillère à soupe de vinaigre blanc. هنايا خلطت الزيت مع الحليب ومع ملعقة كبيرة تاع خل. هنا اللي عندها اللبن، بزاف اللي قالوا لي من درت الكيكة الاسفنجية شتا هو اللبن تاعنا اللي ناكلو به الطعام ولا الكسكس. تخلط اللبن مع الزيت ودير غير ملعقة صغيرة تاع خل، خليهم يربوا. Dans le bol du pétrin, vous pouvez utiliser un batteur, un petit batteur électrique. Je vais mettre les œufs, le sucre et le sachet de sucre vanillé. كما راكم تشوفوا حطيت البيض، راح نزيد عليه السكر ونزيد عليه السكر تاع لافاني، واللي ما عندهاش السكر تاع لافاني تزيد له الفانيلا تاع غبره، واللي عندها فانيلا سائله راح نوريكم بعدا وين تزيدوها. جاجوت لا بانسي سيل ونزيد قاصه تاع ملح. Puis je vais faire l'ensemble à vitesse maximale pendant 8 minutes. هنا راح نخلطهم، هنا ندير اقصى سرعه وراح نخليهم يتضربوا بين 8 دقائق حتى 10 دقائق. خلوهم حتى الخليط تاعكم يبيض ويتضاعف الحجم تاعه. وفات هنايا علاش نخلطوها كيما هكذا، هنا مادامكم تطولوا في المده تاع التضرب ولا تاع هذا التخلط، مادام هذا الخليط يدخل لكم كميه كبيره من الهواء، وهذاك الهواء هو اللي راح يطلع لكم الجينواس تاعكم ويردها خفيفه. Voilà, le mélange est prêt. On voit bien qu'il a blanchi. Il a même triplé de volume. وهذا هو المزيج اللي نتحصلوا عليه، يكون هكذا ابيض، يكون كيما لاموس. راكم تشوفوا هكذا الفقاعات تاع الهواء اللي دخلوا له. Maintenant, je vais mélanger les poudres. Je vais ajouter à ma farine une cuillère à café de levure chimique. هنا راح نزيد الفرينة، نزيد نضيف لها ملعقة صغيرة تاع خميرة الحلويات، وراح نبدا نضيف نغربلهم ونضيف كمية صغيرة اشاك فوا، كل مرة نضيف كمية صغيرة ونخلط بالخلاط اليدوي. وبالخلاط اليدوي حنوريكم كيفاش تخلطوا به. تبقوا هكذا تدخلوا فيها من الفوق وتدخلوا حتى لتحت، ما تسرعوش. هنا يعني الفيديو خليته هكذا اكسترا باش نوريلكم هكذا باش ما تهودوش الخليطه تاعكم. Je commence à ajouter la farine tamisée en petite quantité à chaque fois. Moi, pour mélanger, j'utilise le fouet manuel. Vous pouvez utiliser une cuillère en silicone, mais personnellement, je préfère le fouet. Je trouve qu'il mélange mieux que la spatule.
فوالا هنا نبقى نضيف في الفرينة تاعي بكميات هكداك صغيرة حتى نكمل الكمية كاع اللي عندي. Voilà, à cette étape, on commence à rajouter les liquides. Moi ici, je vais rajouter un peu d'arôme chocolat. En fait, pour ce gâteau, j'ai utilisé comme garniture la ganache au chocolat. C'est pour ça que j'ai ajouté l'arôme chocolat. Et je vais commencer aussi à ajouter mes liquides tout doucement. Voilà, je vais ajouter en petite quantité à chaque fois et je mélange. هنا في هذه المرحلة حنزيدو السوائل. هنا هذه هي اللي قلت لكم قبيله، اللي بغات تزيد الفانيلا سائلة تزيدها في هذه المرحلة. انا ضفت لها هذا عطر تاع الشوكولا السائل، ونبقى نحرك ونضيف هذاك الخليط تاعي. شفتوا كيفاش رابلنا، نبقى نضيفو فيه بشويه حتى نكملوا كاع الكميه تاع السوائل اللي عندنا. Voilà, ma pâte elle est prête. Maintenant je vais la verser dans un moule de 18 cm de diamètre. Et le même jour j'ai fait la même chinoise avec les mêmes ingrédients, mes goûts fraises, que je fais cuire dans un moule de 15 cm. De toute façon je vais vous montrer les deux aujourd'hui. فوالا انا هاد الكيكه اللي نكهتها بالشوكولا بالعطر تاع الشوكولا راح نديرها نطيبها في المول اللي القطر تاعها 18 سنتيمتر. اخدت هنايا في نفس اليوم درت جينواز واحده اخرى بعطر الفراوله، واللي درتها طيبتها الزوجه طيبتها في المول تاع 15 سنتيمتر. Voilà, ici je vais taper mon moule contre mon plan de travail pour chasser les bulles d'air. Puis je vais enfourner mon gâteau à 170 degrés. Et pour le temps de cuisson, ça dépend de la hauteur de votre ginoise et de la largeur du moule. أنا راح نطيبها على درجة حرارة تاع 170 درجة. وهنا بالنسبة لمدة الطهي كل وحدة والمول تاعها. كيما أنا هذا المول عريض والجينواز تاعها مهودة شوية، ما راحش يدير الوقت بزاف باش يطيب لي. Voilà, c'est juste pour vous montrer les dimensions de ce moule. En fait, j'ai oublié de vous montrer tout à l'heure. Il fait 18 cm de diamètre. هذا هو المول اللي طيبت فيه كيما راكم تشوفوا 18 سنتيمتر في القطر تاعه. Voilà, mon cake ou ma génoise elle est prête. Voilà, mon gâteau il est encore chaud. Par contre, si vous voulez faire cette recette, bah, après c'est comme toutes les génoises, je vous conseille avant de découper la génoise de laisser d'abord refroidir, filmer votre génoise et la placer au frais. Et le lendemain, vous découpez votre génoise. Moi ici, je vais la découper directement. En fait, c'est juste pour vous montrer le rendu. En fait, ici, chaque disque, il fait 2 cm et demi de hauteur. Et mon sponge cake, il fait 10 cm. أنا كيما راكم تشوفوا هنايا مازال البخار تاعه يخرج، مازال حامي، مازال ساخن. أنا اللي ديره نصحها ديرها بليلة قبل ما تبدا له الديكور تاعه ولا الحشو. غير طيب هذا الكيك تخليه يبرد، بعد تغلفه بالفيلم الغذائي وتبيته في الثلاجة هكذا باش يشد معاها هكذا باش كي تقطعوها ما تطابنكمش. أنا غير باش نوريكم. فوالا هكذا تجي خفيفة فريمون هشيشة وبنينة. وكيما الجينواز نفس الشيء تقدروا تحضروها 3 ايام قبل، تخلوها في الثلاجة، ونهار اللي تبغوا ديروا الحشو تجبدوها عادي ما يصرالها والو. انا هنايا الكيكه هذه قطعتها على 4 تاع الاقراص، وكل قرص فيه 2 سنتيمتر فاصل 5، والكيكه تاعي جات فيها 10 سنتيمتر في العلو ولا في الارتفاع. Ici le même jour j'ai fait une deuxième chinoise avec les mêmes ingrédients pareil. Juste je vais la faire cuire dans un moule qui fait 15 cm de diamètre. هنا نفس الجينواز بنفس المقادير، غير هنايا غادي نطيبها في صني ولا في مول اللي فيه 15 سنتيمتر في القدر تاعه. هنايا شمخت ولا بللت سربيطه، راني مشمختها مليح، راني مشمختها غايه، ما تعصروهاش بزاف، خلوا فيها شويه تاع الماء باش في الخارج الكيكه ولا خارج الجينواز ما تجينيش هذيك الطبقه البنيه. المهم غادي نقطعها قدامكم باش تبان لكم. هنا اللي عندها الفرن تاع المروحه كيما غادي ندير انا، هذه السربيته اللي بللتها راح نقلعها بعد 35 دقيقه حتى 40 دقيقه، ونخلي بصح الجينواز في الفرن هكذا باش تكمل طيابها.
كيما أنايا شدت لي قريب ساعة في الطياب. Cette génoise, elle est bien haute. Elle m'a pris presque 1 heure de temps pour la cuisson. Alors, on voit bien qu'à l'extérieur, il n'y a pas de croûte comme l'autre génoise. C'est grâce à la serviette humide. Alors, moi, personnellement, une fois que j'enfourne ma génoise ou mon cake, je compte entre 35 à 40 minutes, puis j'enlève la serviette. Et je continue la cuisson de mon cake. بالنسبة لي عندهم الفرن تاع غاز ما ديروش السربيطة، ما نصحكمش ديروا السربيطة باسكو تخافوا لا تنحرق لكم تشعل لكم النار فيها. نخلي لكم طريقة اللي تقسمتها معاكم من قبل، نخلي لكم الرابط تاع هذاك الفيديو كيفاش تغلفوا المول تاعكم ولا السنية تاعكم باش هكذا الكيكة ما تجيكمش فيها القشرة، تجيكم من نفس النتيجة هذه. وهذه كيما قلت لكم بالنسبة لي عندها الفرن تاع الغاز. فوالا وصلنا لنهاية الفيديو، نتمنى ان شاء الله يكون الفيديو عجبكم. نتلاقوا المرة القادمة ان شاء الله مع وصفة جديدة وفيديو جديد. سلام. Et voilà, c'était ma vidéo d'aujourd'hui. J'espère qu'elle vous a plu. Si c'est le cas, n'hésitez pas de liker la vidéo et de la partager avec vos proches et vos amis. À la prochaine, au revoir.